السلام علیکم جی، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ امید کرنا ٹھیک ہوسو۔ تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے آر ایف فنی۔ تے ہیں ٹائم تہاکوں ہک پہلوان نال ملویندے ہیں، کافی زندگی محنت وی کیتی ہے تے ہݨ ہک کمزور تے اینکوں سوکڑا آ ڳئے۔ کیا وجہ ہے؟ اینکوں کوئی اندرونی تکلیفات ہن یا کوئی ٻیا وجوہات ہن یا پاکستان مطلب ایندی کوئی خدمت نہیں کیتی؟ انہاں نال ملدے ہیں ول۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جناب؟ ٹھیک ہو، فٹ ہو؟ اللہ دا شکر۔ ناں کیا ہے سئیں تہاݙے؟ میݙا ناں اللہ جڑیو۔ اللہ جوڑیا یا جوڑیو؟ اللہ جڑیو۔ میں سݨے جوانی ہے کوئی وٹے کوئی میں کشتیاں بھڑدے رہ ڳیو۔ ہاں۔ اچھا، چوکھے بندے ڈھوائے نے۔ ݙو ٹرے کو۔ ولا مل خون پی ویندی ہے۔ اچھا، ہݨ مل اچ مزدور ہو مطلب ہے۔ ہاں۔ ݙولے دی کھلو ہاں ذرا، ٻانہہ کنجو ہاں ذرا، مطلب ہے بندے جو ڈھوائے نے پتہ لڳے ہݨ کنڈیشن ہݨ کیا ہے اڄ کل دے۔ اے سئیں جوان دے نلیاں ماشاءاللہ مکھݨ کھاندے وے۔ ہݨ تو چھوڑ ڳئے اتھاں، مطلب ہے دزی اچ آ ڳئے۔ اچھا، ہݨ ہی کوئی مطلب ہے لڑے لڑاند کرے، ہیٹھ تلے آویسی یا تساں تلے آویسو؟ اساں تھلے آویسوں۔ ہݨ حالت کائنی مطلب ہے۔ ہݨ ریٹائر تھی ڳئے۔ اچھا، ریٹائرمنٹ تھی ڳئی۔ کوئی تمغے شمغے کوئی لاتھن ݙکھالو ساکوں۔ یار۔ جیتݨ والے انعام۔ یار، او اڄاں اتھے کائنی۔ اچھا، او کݙے ڳئے؟ بھوئیں پورے پن۔ ہاں۔ ہݨ کوئی نظر لڳ ڳئی تہاکوں، کوئی سسرا کھا ڳئے، کیا وجہ ہے؟ بس ہݨ ݙو ٹینشناں کھا ڳئے نے، ہک وݙی گاݙی ویلر او کھاندی پئی ہے، ٻی مل کھاندی پئی ہے۔ اے سئیں تہاکوں انعام یافتہ بندے نال ملوائے سے، اے ماشاءاللہ وٹے چیندا رہ ڳئے، اینکوں کوئی نظر قدر کھا ڳئی ہے، اے ہݨ کمزور تھی ڳئے کافی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے ماما، ٹھیک ہو، فٹ ہو؟ بالکل خیر خیریت، تساں سݨاؤ، ٹھیک ہو، تکڑے؟ ٹھیک ہوں، شکر ہے۔ ٹینشن ہے، ٹیک لڳے پئے ہو؟ بس یار، پردیسی ہوں۔ بس اچھا۔ روندے پیوں ݙکھ کوں، ٻیا کول کیا کر۔ ݙکھ ہے کہ میں ڈھیر سارے وکے پئے؟ ڈھیر سارے ہن، ہݨ ظاہر کیا کیا کر۔ اچھا۔ ہاں۔ محبت آلا چکر تاں نہیں مطلب ہے؟ او تاں ہا، تاں ہݨ تاں رل ڳیوں۔ بٹن شٹن ماشاءاللہ کھولی پئے ہو، اے والا واہ واہ، گرمی ہے یا ویسے اونویں ڈیزائن ہے؟ اے ڈیزائن ہے، فیشن تھی ڳیا اڄ کل۔ ہاں۔ ہاں۔ ماشاءاللہ پٹھے شٹھے وال سٹی ٻیٹھو ہیں۔ ہاں، چنڳے ہن۔ اچھا۔ کوئی لطیفہ، کوئی ݙوہڑا کوئی میں آوے پیا؟ نہیں یار، ساکوں کوئی ݙوہڑے شوہڑے نہیں آندے۔ اچھا۔ ہاں۔ جے اساں پاسا کروں؟ او، تو تہاݙی مرضی ہے۔